الحمد للہ وحدہ والصلاة والسلام من لا نبی بعدہ۔ مرچیگیں مزنیں گناہ دروگ بندگے۔ و بازیں مردم اے دروگا انچو عام سرپد بی، آیانی خیالا اے دروگ و یک انچیں عامیں گپے، ایشی توکا ہچ مسئلہ ئے نہ۔ چی بیتا اگاں یک دروگے بندے، چی بیتا اگاں دو دروگ بندے، چی بیتا اگاں 10 دروگ بندے۔ وتی ہرچ گپانی توکا دروگ بندگ، تری آ عام گپے بہ بی یا کہ قصہ و کہانی بہ بی، کہ اگہ یکے را قصوے سوج دئیگا یا قصوے گوشگا ایں، تو آئی توکا ہم دروگ بندگ کہ بیا مرچی چو بیتا، چو بیتا، چو بیتا، حالانکہ آ ڈولیں واقعات اے مردمے گونا بیتگا ہی اناں۔ یا کہ دیوان ءِ تہا مردمانا کندارینگ ءِ واسطہ، یار دیوان ءِ مہلوک کندی، خوش بی، گل بی، گڑا دروگ بندگا شروع بی، دروگی قصہ و کہانیاں شروع کن۔ و بازیں انچیں دیواناں انچیں مردم ہا کہ مثال یک مردمے کہ اگہ قصوے کاری کہ بیا مرچی منی گونا اے ڈولیں واقعہ بیتا، اے مردکار پاد کئے گوشی، ہو منی گونا اے ڈولیں واقعہ بیتا، گوں منی گونا بھی یک برے۔ اگہ دگہ مردکارے گپ جن، دیوان ءِ توکا دگہ مردمے گپ جن کہ منی گونا اے ڈولیں واقعہ بیتا، اے پاد کئے گوشی، ہو منی گونا اے ڈولیں واقعہ ہم بیتا۔ خیر، لہتے مردم ہستاں، اے گونا بے شک انچیں واقعہ بینت، بلے یک مردمے انچینے کہ آ گوشی ہرچ واقعہ کہ فلان ءِ گونا بیتا، وہ منی گونا بیتا ہی بیتا۔ تو اے دروگ بندگ ءِ مقصد چی اے آئی ءِ؟ پرچا دروگ بندی؟ کہ مردمانی توکا، اے سے چار مردمانی توکا مردم منا کمکے شر بگوشاں، منی تعریف ءَ بکناں، یا کہ من انچیں وتی بہادری ءِ دروگی قصہ ءَ ما گوشاں کہ اے مردم ہمے بگوشاں، واہ یار، اے چونیں بہادریں مردمے وا۔ یعنی مقصد اشی اے مردم ءِ دروگ بندے کہ دیوان ءِ توکا منا مردم شتر بگوشاں۔ خیر، اے آئی ءِ غلط فہمی اے کہ آ اے چیزا سمجھی کہ مردم منا شتر گوشاں۔ چونی ءَ مہلوک سرپدے کہ دروگ بندگ ءَ ایں، کہ راست گوشگ ءَ ایں۔ چلو، بازیں انچیں واقعہ لہتے مردمانی ہستا کہ دروگینا باور کنگ باں۔ بلے بہرحال آ زانت کہ دروگ بندگ ءَ ایں و آئی ءِ رب زانت کہ دروگ بندگ ءَ ایں۔ و لہتے مردمانی انچیں گپا کہ باور کنگ ہی نہ باں کہ آ راست گوشگ ءَ ایں۔ چیا؟ تو آ مردم ءِ کردار ءَ زان ئے، آ مردم ءِ بارہ ءَ زان ئے، آ مردم ءِ تو شخصیت ءَ زان ئے۔ و آ ہمے غلط فہمی ءِ توکا ایں کہ مردم منا شرتر گوشاں۔ بلے اصل ہمش ایں کہ اے مردم کہ وہدے اے دیوان ءَ چہ پاد کئے رونا، ترو پشتا مردم ہمے گوشنت، اے اڑے مزنیں دروگ بندے۔ اے و دروگ بندے، ایشی قصہ درو دروگاں، ایشی سلام دروگے، ایشی کلام دروگے۔ صحیح مسلم ءِ و بخاری ءِ تہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی کہ دروگ بندیں مردم کہ استے آ ہرابیانی نیمگا رو و اے ہرابی آئی ءَ را جہنم ءَ تک سر کناں۔ و مردم دروگ بندان کن، بندیت و دروگ، بندیت و دروگ، بندیت و دروگ، تاک اللہ سبحانہ و تعالی کرا اے مردم لکگ بی کہ اے دروگ بندے۔ اللہ، اللہ ءِ کرا لکگ بی۔ ما و ادا مہلوک ءِ کرا وتارا، یعنی چی مقصدا ما اے دروگا بندگ ءَ کہ دو چار مردم منا شر بگشاں، دو چار مردم منی تعریف ءَ بکناں و منی گپانی سرا باور بکناں۔ بیت کاں مردم باور کناں، بلے اللہ سبحانہ و تعالی کرا تو دروگ بند لکگ بئے۔ اے مردم دروگ بندے۔ اللہ اکبر، اشیا چہ مزنیں خطرناک تریں گپ چی بیت کن؟ و قرآن ءِ تہا سورہ آل عمران ءِ آیت نمبر 61 ءِ تہا اللہ سبحانہ و تعالی گوشی، لعنت اللہ علی الکاذبین، اللہ ءِ لعنت دروگ بند ءِ سرا۔ اللہ سبحانہ و تعالی وتی رحمتا چہ مردماں دیر کن۔ پرچا؟ دروگ بندی۔ و چی ملی ترا اے دروگ ءِ بندگا گوں کہ چار مردم تی تعریف ءَ بکناں، چار مردمانی دیما تو شر بیتے، بلے اللہ سبحانہ و تعالی کرا تو دروگ بند لکگ بئے۔ اللہ کرا دعا ایں کہ اللہ سبحانہ و تعالی مارا شمارا عمل کنگ ءِ توفیق ءَ بداں۔ و بارک اللہ فیکم و جزاکم اللہ خیرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔